مرحبا، او جیندے 19 پتر ہن، رووݨ والا کوئی نہ۔ آ میݙا مولا موسیٰ کاظم ݙیکھ نا، تیکوں تاں پتر نہیں رو سڳے، اڄ میݙی قوم دے جوان تیݙی غربت تے، تیݙی بے کسی تے روندے ٻیٹھن، شالا اپݨے ݙکھ اچ کݙا نہ روویں۔ او جیویں بابے دا جنازہ چویندے تے ٻچڑے سوہݨے سوہݨے ویݨ کریندن۔ ہائے موسیٰ کاظم دے ٻچڑے ہوون ہا۔ او جݙاں مزدور جنازہ پئے چیندے ہن، کنہوں رضا ویݨ کرے ہا، کنہوں یاسر کرے ہا۔ ہائے موسیٰ کاظم، تیݙی غربت کائنات قربان کر چھوڑاں۔ جیلے عزادار دے سامݨے کھڑکی کھولی اس نا، اندر تاریکی ہئی، زندان ہا، کتنا جھکا ہا۔ غور دے نال عزادار ݙٹھے، ݙیکھݨ دے بعد پچھے ہٹ کے آہدے، جے اگر ایں زندان وچ میݙا مولا کوئی نہیں، وت کیوں میݙا وقت ضائع کیتئی؟ بلکہ میں آغا دکتور رفیع کول سݨے، تڑپ کے آہدا، میݙے نال مذاقاں کریندے وے، میں تاں مسافر ہم، مسافراں نال مذاقاں نہیں کریندیاں۔ اگر ایں زندان وچ موسیٰ کاظم کوئی نہیں، میݙے نال مذاق کیوں کیتی وی؟ آہدے، غور نال ݙیکھ، اتھائیں ہے موسیٰ کاظم۔ جݙاں ایں شیعہ نے ݙوجھی دفعہ ݙٹھا ہے، آہدے، میکوں ہک کپڑا نظر آئے، بندہ نظر نہیں آیا۔ اے داروغہ آہدے، ایں کپڑے دے تلے رضا دا بابا ایݙا کمزور تھی ڳیا ہا، بدن دا گوشت مک ڳیا ہا۔ جیکوں جوانی دا ماݨ ہے، نہ رووے، رضا دے بابے دی غربت ہے، میݙا کوئی گلہ نہیں۔ او میری قوم دا غیرت مند آ، او جیڑھا وطن دے اتے غریباں دی غربت دور کریندا ہا، اوندی قید تے زندان دے بعد موسیٰ کاظم دیاں دھیاں ایݙیاں غریب تھی ڳئیاں ہن۔ شریعت دا مسئلہ ہے، جݙاں مرد نماز پڑھے، مستحب ہے عمامہ ہووے، جݙاں عورت نماز پڑھے، واجب ہے سر تے چادر ہووے۔ او جیندا سلام پڑھدے نا سلطان العرب والعجم، ݙساں رضا دیاں بھیݨاں غریب کتنیاں ہن۔ او میݙی قوم دا غیرت مند آ، 18 بھیݨاں ہن، چادر ہک۔ مرحبا۔ غم اچ کݙاں نہ رو۔ ہک بھیݨ نماز پڑھ کے ٻئی کوں لہا ݙیوے ہا، ٻئی بھیݨ نماز پڑھ کے ٻئی کوں لہا ݙیوے ہا، ٻئی بھیݨ پڑھ کے ٻئی کوں لہا ݙیوے ہا۔ مرحبا، تھکاوٹ ہی لہہ ڳئی ہے، او میݙی قوم دا غیرت مند آ۔ بس مل ڳئی ہے زہر۔ اساں تاں سݨدے ہیں نا، 25 رجب کوں زہر ملی ہے، نہ، زہر 23 کوں ملی ہے۔ ترائے ݙینہہ زندان دے وچ کلھا رہ ڳئے موسیٰ کاظم۔ او جوانا، جینوں زہر مل ونڄے، اوندی حسرت ہوندی ہے، کوئی ٹھڈا پاݨی پلاوے ہا۔ او دریاواں دے کنارے رہوݨ والے عزادار، اوندی حسرت ہوندی ہے، دریاواں دا پاݨی جمع ہووے ہا، میݙے جگر دی تڑپ مک ونڄے ہا، میݙا جگر کباب ہے۔ اوندی ݙوجھی حسرت ہوندی ہے، کاش کوئی میݙیاں رسیاں کھولے ہا، میݙیاں کڑیاں کھولے ہا، میں رڄ کے تڑپ گھناں ہا۔ میں کیویں پڑھاں رضا دے بابے دی غربت، جݙاں زہر ملی ہے، ترائے ݙینہہ تک نہ پیوݨ دا پاݨی ہا۔ او جوانا، نہ تڑپݨ دی جھا، کہیں ویلے زندان دے کہیں کونے نال، کہیں ویلے کہیں کونے نال، کہیں ویلے کہیں کونے دے نال۔ تہاݙیاں زندگیاں دراز ہوون۔ ہائے، ہائے، ہائے۔ ایویں تاں لوگ اپݨا کوئی نہیں روندے، جیویں توں پیا روندیں موسیٰ کاظم دی غربت تے۔ سلاخاں لڳیاں ہویاں ہن، کانڈھ لئی ٻیٹھا ہے رضا دا بابا۔ جݙاں 25 رجب دی رات آئی ہے، دروغے کوں ہکل ماری نے، میݙے نیڑے آ۔ جݙاں دروغہ نیڑے آئے، حالت کیڑھی ہے جوانا، کڑیاں تے پیشانی رکھی ٻیٹھا، کانڈھ زندان نال لئی ٻیٹھا ہے۔ جݙاں دروغہ آئے، معاف فرماویں، دیر ڈگ ڳئی ہے۔ داروغہ بازو چوں پکڑیس، ہلا کے آہدے، قیدی جلدی ݙسا، ایں گرمی دے وچ میں نہ کھڑ سڳدا۔ سید آہدے، توں لحظہ نہیں کھڑ سڳدا۔ مرحبا۔ چلو اپݨے غم اچ کݙاں نہ روویں۔ اڄ تاں حق ہی ادا کر چھوڑا نے رضا دے بابے کوں رووݨ دا۔ تہاݙیاں پتراں دیاں زندگیاں دراز ہوون۔ میں حوصلے نال موسیٰ کاظم دی غربت پڑھنا چاہنداں۔ سید آہدے، بعض علماواں نے اے جملہ لکھا ہے، سید آہدے، ہک لحظہ میݙے زنجیر لہا۔ آہدے، قیدی کیا کرینا ہیں؟ سید آہدے، میں وطن تے وینداں۔ آہدے، کے ونڄ کریسیں؟ آہدے، میں دھیاں کوں ملݨا ہے، میں ٻچڑاں کوں ملݨا ہے، میں رضا کوں یتیمی دی پڳ ٻدھاوݨی ہے۔ تڑپ کے داروغہ آہدے، قیدی تیݙا ہی کوئی وطن ہا، تیݙا ہی کوئی گھر ہا۔ مرحبا، مرحبا، شالا اپݨے غم اچ کݙاں نہ روویں۔ بس ختم پیا کرینا، جتنا رو سڳدا ہاں میں رنّے۔ میݙی قوم دا غیرت مند آ، علماء دے قلم رک ڳئن۔ کیڑھے رنگ اچ یا رضا آیا ہے یا موسیٰ کاظم مدینے ڳیا ہے۔ بس اتنا آہداں، مدت دا قیدی بے وارث سم ڳیا ہے۔ بدن اچ روح نکل ڳیا ہے۔ کڑیاں کہیں نہیں لہایاں، ہتھ تے پیر کہیں نہیں بݨائے۔ او جیندے 19 پتر ہن، اعلان ہوندا ہا، کوئی بے وارث ٹر ڳئے۔ مرحبا، مرحبا، شالا اپݨے غم اچ کݙاں نہ روویں۔ اڳلے سال اوہو روسی موسیٰ کاظم کوں جیڑھا ہوسی ہا۔ او جوان، اڄ 25 رجب، اجرکم علی اللہ۔ اڄ 25 رجب ہے، 19 ٻچڑاں دے بے وارث بابے کوں ٻیٹھا روندا ہے۔ معاف فرماویں، کفن مل ڳئے۔ چار مزدور آئن جنازہ چاوݨ، مینوں معاف فرماویں، چار مزدوراں نے جنازہ چایا ہے۔ اتنا گوشت دا وزن نہیں جتنا زنجیراں دا وزن ہا۔ چار مزدور جنازہ چائی ویندن، مینوں معاف فرماویں، جݙاں پل بغداد دا آیا ہے، مزدوراں دی مزدوری مک ڳئی آئی۔ انہاں رضا دے بابے دا جنازہ زمین تے۔ مرحبا۔